جی مہرواناک، گچین انگا زیبدار انگا اینو ننا زیبدار انگا سرحال نا بارو اٹ پان نمے۔ دیر نا ہرا کہ ذخائر آک اریر اور دیر نا کہ ہرا کہ نن ضائع کننگ نا بارو اٹ اور خیالداری نا بارو اٹ ہیت کین تو ہموخہ زیادہ کم ارے۔ اگہ نن ہیت کین بلوچستان نا حوالہ اٹ تو کل ءِ خبر ارے کہ بلوچستان ٹی کل آن زیات کہ دیر نا ہرا استعمال ارے او ڈغار آن ارے۔ انتئے کہ داڑے مش آتا علاقہ ارے اور مش آتے ٹی کہ ارے نہ دیر نا کل آن زیادہ کہ ارے نہ پیداوار مریکک۔ اور اگہ نن خننہ کہ دیر نا ہرا کہ تنگی ارے او ننے داسہ خننگ آ ملنگ ٹی، انتئے کہ بلوچستان ٹی اخس ہم اراتے نم خنرے، اوفتا اراتے ٹی کہ ارے نہ دون ارے، او تینا اراٹی کہ ارے نہ اسہ تو فلٹر نا نظام اس ہم جوڑ کرینو کہ متکن انگا وخت آن ہم اگہ کہ نن ہرنک تو دون نا اسہ بھلو کہ ارے نہ جدید انگا دور اس گدرینگانے، انتئے کہ دون نا دیر ہم صفا مریک، مخلوق ءِ صفا ءُ دیر مریک و ڈغار آن صفا انگا دیر حاصل کننگ نا ہر انسان نا خوشی مریک۔ ہندا وجہ ارے کہ نن کل آن زیادہ کہ ارے نہ ننا ترتیب کہ ارے نہ دون آتا پارہ ارے و تینا اراٹی کہ ارے نہ ہر ارٹمیکو مسٹمیکو بندغ کہ ارے نہ صفا انگا دیر نا کہ ارے نہ تخنگ نا کل آن بھلا کہ ارے نہ سوچ خلیکک کہ کنا اراٹی صفا ءُ دیر اس برے۔ مہربانک، اگہ کہ دیر نا بارو اٹ ہیت کین تو دیر نا دین اسلام ٹی ہم ننے ضائع کننگ یا اونا نقصان کننگ سخت منع ارے۔ اگہ نن خننہ کہ ننا حدیث آتے ٹی دا مچ آ گڑاتا بارو اٹ ننے پارہ کہ اگہ نن وہوکا دیر نا رہی آ مرینک اور کہ ارے ننے وضو کروئی تو اوٹی ہم ننے کہ ارے نہ طریقہ اٹ وضو کروئی ارے، دیر ءِ ضائع کروئی افک، دیر نا نقصان ءِ کروئی افک۔ ہندا مچ آ گڑاتے اگہ کہ نن خنن تو ننے دنیاوی اور دینی ہر معاملہ ٹی دیر نا بچت ءِ کروئی ارے۔ مہربانک، اگہ کہ دیر نا بچت نا حوالہ ٹی ہیت مرے تو اسکول آتے ٹی، ارا نا چھت آتا زی آ، مدرسہ نا چھت آتا زی آ، مسجد آتا چھت آتا زی آ اسہ ہندنو ٹینکی آن برو گڑاس ضرور ننے تخوئی چاہیے کہ ہراڑان پِر نا دیر جمع مرے اور اود نن بچت کننگ کینہ تینا استعمال ٹی۔ اوڑتون اوار اوار ارٹمیکو کاریم انت ئس ارے کہ دیر نا کہ ہرا بچت ارے او ننکہ بروکا وخت ٹی بھاز زیات کہ ارے نہ فائدہ مند مریک۔ اسہ سائنٹیفکلی ریسرچ مسنے کہ کوئٹہ نا کہ ہرا دیر نن استعمال کننگ ان، انتئے کہ دیر ءِ نن ڈغار آن ہلنگ ٹی ان، تو اسہ وخت اس ہندن مروئے کہ مش آک مرور شیف، دیر نا ذخائر ختم مرو اور ڈائریکٹ کہ ارے نہ دا ہرا کہ ڈغار ننا ارے اونا نیام ٹی اسہ گیپ اس شروع مریکک، او فاصلہ ہی زلزلہ مننگ نا اور بھلو نقصان اسے نا مننگ نا وجہ مننگ کیک، انتئے کہ دیر تینا جاگہ ءِ النگ ٹی اور دیر امر امر کم مرسا کائکک، ڈغار ہموخہ زیادہ شیف تمسا کائکک۔ ہندا وجہ ارے کہ دا نا زی آ ریسرچ مسنے باقاعدہ کہ کل آن زیات خطرہ کہ ارے نہ بلوچستان ءِ مریکک اسہ وخت اسے ٹی، انتئے کہ دیر ختم مننگ ٹی ڈغار آن۔ اگہ نن دیر نا بچت ءِ خوانہ تو ننے ہندا سی ہندا نا زی آ کاریم کروئی ارے اور دیر نا بچت ہر انسان کے فائدہ مندو گڑاس ارے۔ ڈیم آتا بارو آن اگہ ہیت کینک تو حکومت ڈیم آتے ہندا وجہ غان جوڑ کرینے کہ مخلوق ءِ، عوام ءِ اونا فائدہ مرے۔ اگہ میرانی ڈیم نا حوالہ ٹی ہیت کین تو تربت کیچ ٹی کل آن بھلا بلوچستان نا ڈیم ارے، ہرانا کاریم ہندا گڑا نا زی آ ارے کہ او ہرا کہ دیر جمع مننگ ٹی اود مخلوق اسکان سر کننگ اور سیلاب آن کہ ارے نہ مخلوق ءِ بچائفنگ یا علاقہ تے بچائفنگ۔ ہندن اگہ کہ چنکا ڈیم آتا بارو ٹی ہیت کین، سبی ڈیم مسک، خنزا ڈیم ارے، اوڑتون اوار اوار بھاز انگا ڈیم آک اریرک، ہرافتا کاریم ہندا گڑا نا زی آ ارے کہ پِر نا دیر تے جمع کننگ اور ہرا کہ علاقہ غاک اریر، ہراٹی دیر بننگ ٹی if, ہموفتے اسکان دیر تے سر کننگ۔ تو دیر نا بھلو کہ ارے نہ سخت ءُ نظام اس ارے، اخہ محنت مننگ ٹی دیر ءِ بچت کننگ کے تو ہموخہ زیادہ محنت ننے ہم بایدے اسہ شاری نا حساب اٹ یا اسہ مسلمان مننگ نا حساب اٹ اونا بچت ءِ ضرور کروئی ارے۔